اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ و دروت و سلام شمارا سر بات۔ ءُ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم و سکی و غڑتی مگندات ئے، دائما گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں۔ مڑاداریں گوشداروکاں، مروچی چارشنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ اپریل ءِ ماہ ءِ مروچی 10 تاریخ انت و ہمے رنگا اسلامی ماہ شوال ءِ اولی روچ انت۔ و مئے اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکاریں مروچی عید ءِ وشیں روچا انجینئر دوزواہ خالد سہیل بلوچ، ڈیوٹی آفیسر انت مراد جان دیدگ۔ اے پروگرام ءَ پہ شمئے ہاترا چو مدام ءِ وڑا مروچی ہم سمبہینتگ و رد و بند داتگ مئے کارمستر حمید شاکر ءَ و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہم مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ پروگرام کلکشان ءِ تہا امید کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ پہ ایمنی گوستگ۔ نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں ارادگ و مرادانی ہمراہی ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم عرض و دزبندی انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں ءَ مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، چہ وشیں عید ءِ سوت ءِ نیمگ ءَ روگ ءَ پیشتر، بنداتی دروشم ءَ شمئے گوشانی ندر کنگ ءَ پیشتر شمارا بگوشاں کہ چمے نیمگ ءَ، چہ ریڈیو تربت ءِ نیمگ ءَ، چہ پروگرام کلکشان ءِ نیمگ ءَ گوں دل ءِ جہلانکیاں شمارا عید مراد بات و دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک شمارا چشیں ہزاراں وشیں نیکیں و پرتاہیریں عید نصیب بکن و شما عید ءِ وشیاں دائما بہرمند بات ئے، دائما ہمگرنچ بات ئے، دائما ہوار بات ئے۔ دومی ہبر ایش کہ ہر ہما مردم کہ چہ عید ءِ وشیاں کمکا زبہریں، نیزگاری ءِ تہا انت، الم انت کہ ما جہد بکنیں کہ پہ وتی وشیانی گیش کنگ ءِ ہاترا آناں ہم عید ءِ وشیاں ہوار گیجگ ءِ جہد ءَ بکنیں۔ وشیں سوتے ما شما بندات ءَ گوشداریں، پدا گپ و گالاں دیما بران۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہماندار ءُ ہمراہ اکبر میاں۔ کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوشدارگ ءَ۔ یک رندے پدا چہ مئے نیمگ ءَ، چہ ریڈیو تربت ءِ نیمگ ءَ، چہ پروگرام کلکشان ءِ نیمگ ءَ شمارا دل ءِ جہلانکیاں گوں اے نیک مبارک ءُ وشی ءُ شادہانی عید مراد بات، مبارک بات۔ دعا انت کہ اللہ پاک شمارا چوشیں ہزاراں وشیں عید نصیب بکنت۔ آمین ثم آمین۔ مڑاہداریں گوشداروکاں، عید وشیانی روچ انت، عید شادہانی نام انت ءُ وشی ءُ شادہ ہما وہد ءَ گیش بنت کہ مردم وتی وشی ءُ شادہانی تہا ہر ہما مردماں ہوار گیجگ ءِ وسیں جہد ءَ بکن کہ آ وتی ہوار گیجگ ءِ ہما یک حدے ءَ تک گنجاش ءَ سکت ءَ نداریت۔ اگاں مردمے بلوٹیت کہ آئی ءِ وشی گیش بہ بنت، آئی ءَ دلی تاہیر بہ رسیت، گڑا الم انت کہ آ وتی وشیاں اچ وتا لک ءُ محدود مداریت، بلکہ پہ وتی وشیاں دومی مردماں ندر بکن ءُ آہاناں وشیانی تہا ہوار گیجگ ءِ وسیں جہد ءَ بکن، تا الم ءَ مردم ءِ، انسان ءِ وشی گیش بوت کناں۔ عید دلرنجیانی ہلاس کنگ ءِ ہم جوانیں موہ ءُ موقع۔ کجام یک گپے ءِ سرا، کجام یک گلگے ءِ سرا، کجام یک دلکاری ءِ سرا یک مردمے گوں دومی مردم ءَ نارضائیں، یک مردمے گوں دومی مردم ءَ دلکاریں، یک مردمے گوں دومی مردم ءَ گستائیں، گڑا اے یک جوانیں موقع ءِ، اے یک جوانیں موہے کہ مردم گوں دومی مردم ءَ وتی دلرنجی ءَ، وتی ناراضگی ءَ ہلاس بکن۔ ءُ چونہا ہم مردم ءَ را دل ءِ تہا گبار دارگی نہ انت۔ آ دل ءِ تہا پہ دومی مردماں حسد ءُ کستے دارگ ءُ ایر کنگی نہ انت، پرچا کہ اے یک اداروکی دنیائے، کس نزانت کہ کے کدی چدا چہ لڈ ءُ بار کنت۔ ءُ پمے ہاترا انسان ءَ را گوشنت کہ وتی دل دریائے جوڑ کنگ لوٹیت۔ کسان کسانیں گپ کہ بنت، کسان کسانیں گلگ بنت، آہاں مردم پشت ءَ بچنڈی ءُ زندگی ءِ ہما رژنائیں پہنات کہ استیں، پازیٹیو ءُ مثبتیں پہنات ءِ چارگ ءُ زند گوازینگ ءِ جہد ءَ بکنت۔ اے زندگی ءِ تہا گپ باں، اے زندگی ءِ تہا گلگ باں، اے زندگی ءِ تہا کسان کسانیں چیز کہ گوں مردم ءَ بنت، مردم آہاناں دل ءَ کاری، وہدی صورت ءَ کم مدت ءِ ہاترا اگاں انسانے گوں دومی مردم ءَ دلکہر بی، تا جوانیں موقع ءِ عید کہ مردم وتی دلکہریاں ہلاس بکن، گوں دومی مردم ءَ بغلگیر بہ بی، گوں دومی مردم ءَ شیر ءُ شکر بہ بی، گوں دومی مردم ءَ وتی اے دلانی ہما تعلق استیں، دلانی ہما رشتہ استیں، دلانی ہما ہمگرنچی استیں، آہانی برجا دارگ ءُ زندگ دارگ ءِ وسیں جہد ءَ بکنتیں۔ بس لنککے شہار بدے، چماں کل بکن، اشکرتگیں ءُ گوشتگیں گپاں پہل بکن۔ بس لنککے شہار بدے، چماں کل بکن، اشکرتگیں ءُ گوشتگیں گپاں پہل بکن۔ او عید ءِ روچ مارا بدے پیشی نوبتاں۔ او عید ءِ روچ مارا بدے پیشی نوبتاں، او عید ءِ روچ مارا پدا دل پہ دل بکن۔ عید دل پہ دل بوگ ءِ، عید پیشی نوبتانی پر ترینگ ءِ جوانیں موقع ءِ، بلے پہ ہما مردماں کہ آ دلانی تہا بغض نداراں، کینگ نداراں، عداوت نداراں، دشمنی نہ کناں، بلکیں بازیں چیز انچیں بنت کہ اے گوں من باں، گوں شما باں، گوں ہرکس ءَ بنت۔ کسان کسانیں چیزاناں مردم پشت ءَ چنڈی ءُ وتی دل ءَ دریائے جوڑ کنت ءُ چماں چراگ جوڑ کنت۔ آ وش تواریں انور رحیم ءِ وشیں توار ءَ ہمے پربند ءَ گوشداریں، اے شیرکنیں لبزانی شاعر منظور بسمل ءِ نبشتہ کتگیں۔ بس لنککے شہار بدے، چماں کل بکن، اشکرتگیں ءُ گوشتگیں گپاں پہل بکن۔ بس لنککے شہار بدے، چماں کل بکن۔ بس لنککے شہار بدے، چماں کل بکن۔ اشکرتگیں ءُ گوشتگیں گپاں پہل بکن۔ اڑے اشکرتگیں ءُ گوشتگیں گپاں پہل بکن۔ بس لنککے شہار بدے، چماں کل بکن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑداریں گوشداروکاں، اے سوت ءِ دورانیہ کہ استا، ڈیوریشن کہ استا، سک باز کم ات، پمے ہاترا ما اچ شما پہلی لوٹیں۔ وشیں پربندے، بلے نزاناں کجام سببا اے سوت ءِ دورانیہ کہ استیں ادا مئے سسٹم ءِ تہا 1 منٹ و چیزے سیکنڈے، او چوناہا 5 و 6 منٹ ءِ سوتیں، بلے ادا کپی ایں۔ اے نزاناں چی سبب اے۔ شما دائم سلامت بات ئے۔ عید ءِ اولی روچ شما گوازینگا ئے۔ یقیناً کسانیں زہگانی ہاترا عید سک باز وشی ءِ دمان و ساعتے، آہانی عیدی گرگ ءِ وتی یک اندازے و ہمے رنگا مختلفیں ہما کہ شیرکنی استاں، آہانا کسانیں زہگ وراں، سیوئی بہ بیت یا ایندگہ سویٹ و مٹھائی بہ باں یا ایندگہ شیرکنی کہ بہ باں، کسانیں زہگ ایشانا گیشتر پسند کناں و خاصیں رنگا کسانیں زہگ کہ استاں، گونڈو کہ استاں، آہانی عید ءِ گوازینگ ءِ وتی یک اندازے و سک باز پرتاہیریں دمان و ساعتاں پہ کسانیں مردماں عید۔ ما ہم کسان بوتگیں، ما ہم عید گوازینتگ و ہمے رنگا مردم کہ مزن بوان بی، تہ عید ءِ وشی آئی تہا و الم بنتیں، بلے چو کہ کسانیں زہگانی نسبت ءَ عید گیشتر وش بیت، ہما کسانیں زہگانی ہاترا کہ آئی ءَ را گیشتر عید ءَ را دوست دارنت و عید ءِ گیشتری وڑیا انجوائے کنگ ءِ جہد ءَ کننت۔ منی دوستاں، او منی براتاں، مارا شمارا عید مبارک با۔ گونڈکیں چکاں، او منی براتاں عزیزاں، عید مبارک با، دراہاں عید مبارک با۔ عید مبارک، مبارک با شمارا۔ عید مبارک، اللہ عید مبارک، مبارک با شمارا۔ گوں پوچل بیزاں، گوں جوان دریساں، گوں پوچل بیزاں، گوں جوان دریساں۔ عید مبارک، مبارک با شمارا دوستاں، عید مبارک براتاں، عید مبارک، مبارک با شمارا۔ گوں یکے ءَ دومی پہ حق و پہلی۔ گوں یکے ءَ دومی پہ حق و پہلی۔ دل رنج دلانی، دل رنج دلانی، روکی نہ گزاری، دل رنج دلانی، روکی نہ گزاری۔ عید مبارک، مبارک با شمارا براتاں، عید مبارک، مبارک با شمارا۔ مبارک با شمارا عید۔ ٹیکی شمے عید ءِ اے عابد گالاں۔ ٹیکی شمے عید ءِ اے عابد گالاں، دیدار گوشگاں، دیدار گوشگاں، دیدار گوشگاں، مروار دلالاں، دیدار گوشگاں، مروار دلالاں۔ عید مبارک براتاں، عید مبارک، مبارک با شمارا۔ عید مبارک، مبارک با شمارا۔ گوں پوچل بیزاں، گوں جوان دریساں، گوں پوچل بیزاں، گوں جوان دریساں۔ عید مبارک، مبارک با شمارا دوستاں، عید مبارک براتاں، عید مبارک، اللہ عید مبارک، مبارک با شمارا۔ عید مبارک براتاں، عید مبارک دوستاں، عید مبارک، مبارک با شمارا۔ اللہ عید مبارک، مبارک با شمارا، مبارک با شمارا، مبارک با شمارا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ عید ءِ اولی روچ شما گوازینگا ئے۔ دعا انت کہ اللہ پاک مارا و شمارا اے رنگیں ہزاراں وشیں نیکیں شاد و شاتکامیانی عید نصیب بکاں۔ انو شما وش تواریں صابر علی چاسری ءِ وشیں توارا واجہ ابراہیم عابد ءِ عید ءِ درگت ءَ پربستگیں پربند دلگوش کت۔ امیت کشاں کہ شمارا دوست بوت، منا سک باز دوست بوت۔ پرچا کہ ما اے سوت سکیں کوہنیں سوتے، اے ہما دور زمانگ ءِ سوتے کہ ما ہم کسان بوتگیں و تربت ریڈیو ءِ ما گوشداروک بوتگیں۔ اے سوت ہر وہدا عیدانی سہیں روچانی درگت ءَ شنگ و تالان بوتگاں و مارا سک باز وشی بوتگ و صابر علی چاسری ءِ وشتریں سوتاں چہ یکے۔ و واجہ ابراہیم عابد ءِ اے پربند ءِ تہا عید ءِ ہما سرجمیں عید ءِ قصہ کہ ہستیں آئی ءَ را گوشگ بوتگ۔ کسانیں زہگاناں بگر دا ورناہاناں بگر دا کہ ہما پوری اگر و پنڈوک کہ ہستاں عید ءِ روچ ءَ گوشیت کہ سیرلاپ باں و کسانیں زہگانی اے روچ ءِ تہا وشی دیدنی ایں، چارگی ایں و ہمے رنگ ءَ ورنا گوں وتی پچ و دریساں گوں وتی ٹاپا درکاہاں و سک باز وشی مارنت و سک باز وشی محسوس کننت۔ اے واجہ ابراہیم عابد پدا گڈسر ءَ گوشیت کہ عید ءِ ٹیکی منی پربستگیں پربنداں پہ ہر ہما گوشداروکا کہ منی اے پربستگیں سوتا دلگوش کاں۔ و واجہ ابراہیم عابد صاحب اے عید ءِ، کسانیں زہگانی عید ءِ عیدی پچ گرگ ءَ بگر داں پیر و کماش زالبول و ہمے رنگا چوٹ بروتیں ورناہانی قصہاں کاریت و وت عیدی و ٹیکی ایوکا شیرکنیں لبزاں دنت۔ ہواریں رنگا، مجموعی رنگا یک انچیں پربندے کہ عید ءِ سرجمیں قصہ ءَ واجہ بیان کنگا انت و صابر علی چاسری ایشی ءَ باز زیبا گوشگا انت۔ و ہمے رنگا عید ءِ اے مخصوصیں کہ اے سوت پربند بوتگاں یا کہ سور و آروسانی شادہی سوت بوتگاں، وہد و مدت ءِ، اچو وہد و مدت و سال ءِ پرگوزگ ءَ پد ہم بازیں انچیں لوگانی تہا کہ سور باں، گڑا اود ءَ شمارا صابر علی چاسری ءِ ہما کوہن و قدیمی پربند سور سانگانی ہم اشکنگ ءَ شمئے گوشاں کپنت۔ چریشا چی زانگ بیت کہ لہتیں پربند بباں یا لہتیں انچیں گشندہ بباں کہ آ سدا بہار باں، آ سدا بہار باں، آ ہمینچو کہ کوہن بباں، آ ہمینچو مردم ءَ را گیشتر وشتر لگاں۔ انچو گوشنت کہ کچائیں سڑک کہ ہستیں، کچائیں سڑک شی راہ پہ روگ کوہن نہ بی، پیش و گیشاں کہ سڑک کچا بوتگاں، گڑا آ سڑک ءِ سرا، آ کشک ءِ سرا، آ دگ ءِ سرا کہ اولاکانی روا بوتا یا مردمانی روا بوتا یا دلوتانی روا بوتا یا بگانی روا بوتا، گڑا آ روڈ، آ سڑک، آ دگ گیشتر نوک بوتا، راہ پہ روگ کوہن نہ بی۔ نوں دور زمانگ مٹیں، پکائیں سڑکاں و ہمے رنگا بازیں کوہنیں چیز انچیں ہستاں کہ آ ہر دور و ہر زمانگا مردم ءَ را نوک لگاں۔ پمیشا گوشنت کہ شالا پوشے گڑا شال و کا مشموش۔ بانکیں گوہار شمع مسکین ءِ کلہ و پیغامے اتکا، آئی ءِ ہوار گیجگے جہدا کنیں۔ بانکیں گوہار گوشیت کہ درستاں چہ پیش چہ منی نیمگا شمارا درستاں عید ءِ پرمہریں سلام، عید ءِ پرمہریں سہب و مراد بات۔ دعا انت اللہ پاک ءِ گونا کہ شمئے درستانی نیکیں دعاہاں، روچگیاں، عبادتاں، تلاوتاں قبول و منظور بکنت۔ آمین ثم آمین۔ دیمترا گوشیت کہ شما درستاں گوں دزبندی ایں کہ چہ منی گپاں اگاں کسی ءِ دل آزاری بوتگ، گڑا منا پہل بکن، من پہلی لوٹاں۔ زانگ نہ بیت کہ وہد داں چنت روچا گوں مردماں ہمراہداری کن۔ دعا انت کہ مدام گوں وشیاں ہمگرنچ بات ئے۔ آمین ثم آمین۔ سلامت بات ئے، بانکیں گوہار شمع مسکین، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ یقیناً عید دلرنجیانی، دلقہریانی ہلاس کنگ ءِ جوانیں موہی۔ انسان گوشنت کہ انسان ءِ تہا ردی بیت، انسان ءِ دستا غلطی بیت۔ و اے چیز مردم ءَ را چہ پیسر ءَ زانگی انت کہ ہچ انسان کامل نہ انت، مکمل نہ انت، یا عام صورت ءَ گوشگ بیت کہ پرفیکٹ نہ انت، و ہر مردم ءَ چہ مکمل و کامل بوگ ءِ مردم امیت ہم مداری۔ انچو گوشنت کہ اگاں تو انچیں دوستے لوٹ ئے کہ آئی ءِ تہا عیب مہ باں، گڑا وتی دل ءِ تہا قبرستانے جوڑ بکن۔ ہمے رنگا دوستے ہمراہی ءَ زندگی ءِ کجام یک رشتہ یے تئی گوما بہ بیتیں، تو اے گپ ءَ وتی ذہن ءَ بدار کہ ہچ رشتہ ءِ تہا مردم سرجم نہ بی، مردم کامل نہ بی، مردم پرفیکٹ نہ بی۔ و اے گپ ءَ ہم گوشاں کہ ہچ زانتکاریں مردم، ہچ کواسیں مردم دومی مردم ءَ چی کامل بوگ یا سرجم بوگ یا مکمل بوگ یا عام زبان ءَ آئی ءِ واستہ یک خاصیں لبزے انگریزی زبان ءَ کہ گوشاں پرفیکٹ گوشاں۔ عام زبان ءَ اگاں گوشگ بہ بیت کہ ہچ مردم پرفیکٹ بوت نہ کن۔ و آئی تہا لازم بازیں شری بوت کن، 99 درصد شری بوت کن، بلے بوت کن کہ 1 درصدے ہرابی بوت بکن۔ و پمے ہاترا ہچ زانتکاریں مردم، ہچ کواسیں مردم دومی مردم ءَ چہ سرجم بوگ ءِ امیت ءَ نداری۔ من بگوشاں کہ منی دیم ءِ دراہیں مردم سرجم بباں، منی دیم ءِ دراہیں مردمانی تہا ہچ عیب مبی، منی دیم ءِ دراہیں مردم کامل بباں، تا ای ہچ حساب ءَ بوت نہ کن۔ و دومی ای ہم ممکن نہ ایں، بوتگیں ہبرے نہ ایں کہ دراہیں مردم تئی ذہن ءِ مطابق ءَ بباں، دراہیں مردم تئی رنگ ءَ بجیڑنت، دراہیں مردم تئی رنگ ءَ وتی سوچ ءَ بیاراں۔ اے زندگی ءِ تہا ہر کس ءَ را بطور انسان زند گوازینگ ءِ حق است، وتی رہبند و وتی طریقہ و وتی ہما سسٹم ءِ سرا۔ بالکل انسان دستا غلطی باں۔ بانک گوہار شما مسکین، مئے دستا ہم ردی بیتیں، شما ہم مئے بانک گوہار مارا دوست دارے، مارا گوش دارے، شما ہم گوں کلیں گوشداروکانی ہمراہی ءَ ما ہم اچ شما پہلی لوٹیں، پرچا کہ انسان دستا ردی بی، انسان ردی کنتیں، انسان ردی کتگ و انسان دیمترا ہم ردی کت کنتیں۔ اے گپ منتگیں ہبرے، پرچا کہ انسان سرجم ہچ حسابا بوت نہ کن۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ نثار عبداللہ مارا یات کن، سنگانی سر چاشی بازارا، مئے دائمی گوشداروکے نثار عبداللہ، شمئے مہراناں سلام پیش کناں۔ گوشی عید الفطر شمارا مراد بات۔ نماز روچگ اللہ پاکاں، اللہ پاک وتی درگاہ قبول و منظور بکنت۔ آمین۔ گوشی ریڈیو پاکستان تربت کارندہاں گوشداروکاں پرمہریں سلام سر بکاں۔ تئی سلام ریڈیو تربت کلیں کارندہاں گوشداروکاں سر بوتاں۔ نثار عبداللہ، مہر بکشاک، دوستدارگ، گوشدارگ ءِ شمئے لک لک صد ہزار وار منت واراں کہ شما مارا دوست دارے، مارا گوش دارے۔ مڑداریں گوشداروکاں، دگہ یک ہبر ایشیں کہ پیش و گیشاں کہ عید بوتا، وشیں روچ کہ اتکگاں، گڑا ہر ہما کستریں مردم وتی مستریں مردمے لوگ ءَ شتا، آئی ءِ جاہ ءَ شتا، آئی ءِ میتگ ءَ شتا، گورا آئی ءِ حق و پہیلی ءَ شتا، ہر کستریں مردم، اگاں دو برات بوتگاں، سے برات بوتگاں، ہما کستریں برات وتی مستریں برات ءَ شتگاں، ہمے رنگ ءَ گوہار بوتگاں یا ایندگہ رشتہ ءَ بوتا، گڑا ہر وہد ءَ جہل ءِ مردم، ہما بستریں مردم کہ ہستیں، مستریں مردم کہ ہستیں، گورا آئی ءِ حق و پہیلی ءَ شتا۔ بلے نوں دور پہکا مٹ بوتا، نوں سوشل میڈیا ءِ دوریں۔ ہر وہد ءَ کہ نوں کسانیں میسجے مردم ءَ را بکاں یا کہ چا انٹرنیٹ ءِ ذریعہ ءَ، واٹس اپ ءِ ذریعہ ءَ، واٹس اپ تواربندے راہ بدے یا واٹس اپ وائسے راہ بدے و کسانیں میسجے بلک کہ چہ منی نیمگ ءَ ترا عید مراد بات۔ بلے گوشنت کہ اے ہما نقلی عید مبارکی یے، ایشی تہا ہما دلانی تہا ہما نزدیکی پشت نہ کپاں۔ چہ جاہے کہ مردمے گوں مردماں دچار بکپیت و حق پہیلی بکاں، گورا آئی ءَ نند و نیاد بکاں، آئی ءَ وتی روح ءَ بداں۔ بلے ہستیں دور، البتہ اے بوت کاں کہ در ملک ءَ کسے نشتہ، دور ءَ نشتہ، آ نزدیک بوت نہ کاں، آئی ءِ ہاترا اے رہبند بالکل بجائیں۔ بلے نوکیں دور زمانگے اگاں یک مردمے لوگ کش ماں کش بباں، آ ہم ترا آ میسجے راہی کنت کہ چہ منی نیمگ ءَ ترا عید مبارک بات۔ بلے ہمینچو ہم نہ کن و یکے دومی دروازگ ءَ گزدپی یا گیٹ ءَ نہ روت و حق و پہیلی نہ کنتی۔ و پدا دگہ یک گپے ہم ما سک باز چاریں و سک باز جیڑیں کہ پلانی منی لوگ ءَ حق و پہلی ءَ نئے، گڑا من پرچا برواں؟ پدا یک، گوشنت کہ انا ءِ مسئلہ ما ہر چیز ءَ را جوڑ کنیں و پدا مئے ایگو سک باز مزن ایں، مئے انا سک باز مزن ایں، ما ضد داریں گڑا سک باز ضد داریں۔ و البتہ بطور انسان و بطور سرپدی مردم اے وڑ کنگ نہ لوٹی، بلے نزاناں کہ مئے نیچر انچو جوڑیں، مئے فطرت انچو جوڑیں کہ مئے ایگو سک باز مزنیں، مئے انا سک باز مزنیں، ما حسد کنیں گڑا سک باز حسد کنیں، مردماں دوست داریں گڑا سک باز دوست داریں، و مردمے گوما کہ کست و کینگے داریں گڑا آئیا ہوں آخری حد ءَ برین و سر کنیں۔ کسے نیاتکا پرواہ نی، تو برو پونز پہ نماز ءَ نہ پروشی، مزنی کسنی، انا و ایگو ءِ مسئلہ، ہر چیز ءَ را مردم پرچا جوڑ بکن؟ بوت کن کہ آئی طبیعت شر نہ، بوت کن کہ آ نادراہیں، بوت کنت کہ آئی لاچاری استاں آت نہ کن۔ اگاں تو بروئے پرے گپا ہچی نہ بی، پرے گپا آزمان نہ کپی، پرے گپا پونز پہ نماز ءَ نہ پروشی، اگاں آ نیاتکا تو برو، نہ، بلے مئے گورا اے وڑ نہ۔ عید ءِ وشیں روچاں ہم ما کست و کینگ ءِ آسار ءَ روک کتا۔ یقیناً بطور انسان انچو کہ بانکیں گوہار ءَ وتی کلوہ و پیغام ءِ تہا گوشتگا کہ کس نزان اے عارضی دنیا ءَ کد مردم لڈ و بار کن، کد مردم وتی لڈ و بار ءَ بندات کن، کس نزان۔ پمے ہاترا انسان اگاں سومند بوگ لوٹی گڑا آئی ءِ لیکہ و فکر ہمے بہ بی کہ من زندگی ءِ گڈی روچ ءَ زندگاں، گڑا آ یقیناً بہتر ءَ چہ بہتریں کار کنت ایں۔ او ہمے رنگا یک مثال منی ذہن ءَ ایں، وہد بہ بی آ مثال ءُ درور ءَ ہم گوں شما بیان کناں، بلے گپ سک باز بوتاں، آ وشیں سوتے ما و شما گوش داریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، ناکو فیض محمد بلوچ ءِ وشیں توار ءَ عید مبارکی سوت شما دلگوش کت۔ امید کشاں کہ شمارا دوست بوت۔ و ناکو فیض محمد بلوچ انچو الہان کنگا ہا کہ اے گپ، اے جذبگاں گوں ہما لبزاں بیان کنگا ہا، بلے انچو زانگ بوت کہ اے وتی دل ءِ ہما جذبگ کہ استاں، آ وتی آواز ءِ ذریعہ، وتی توار ءِ ذریعہ مردماں اشاناں سر کنگا ہا۔ لبزاناں ہبر پرماہگ یقیناً یک پہتہ کاریں، یک زانتکاریں ازمکارے ءِ دستا بوت۔ ناکو فیض محمد بلوچ بلوچی ہما گشندہاں چہ یکے کہ آئی ءِ گوشتگیں سوت و پربنداں سال و سیم گوزگ ءِ ہمراہی ءَ پد ہم انگتا ہما رنگا تر و تازہ انت کہ مردمے دل ءَ جاگہ کناں۔ مڑاداریں گوشداروکاں، مشینی دور زمانگ ءَ، سائنس و ٹیکنالوجی ءِ دور زمانگ ءَ مردمانی اے درائیں چیزاناں مختصر کتا، مردمے درائیں کرد و کاراناں مختصر کتا و مردمے بنداتی رنگا ہم فکر ہمیشیں کہ منی واہد بہ بچی و یک کسانیں میسج و کلہی را دیگا، تو اگاں تئی موبائل ءِ تہا 100 مردمانی نمبر ہستاں، کانٹیکٹ ہستاں، تو ہماہانا راہ دیے، دیمی دیے، سینڈی کنے، گڑا یکیں دمانا 100 مردمے گوما تئی حق و پہلی بی۔ بلے اگاں تو ہمے درائیں مردماں، چیش انتی کہ جسمانی صورتا یا فزیکلی بگندے، گڑا یقیناً ترا سک باز وہد لگی یا گپڑے پکار بی۔ سائنسی دورا، مشینی دورا، مردمانی ہر چیزا را لک کتا، ہر چیزا را مختصر کتا۔ بلے روا کہ استیں، ہمسائگی و ہمراہداری کہ استیں، پیش و گیشا بوتگ، گڑا آئی عید مبارکی ء یا آئی یکی دومی لوگ ء دپے روگ ء ہم وتی یک لذتے بوتا، ہم وتی یک رہبندے بوتا و دلانی تہا سک باز مردمارا دلی تاہیر رستا کہ یک مردمے منی گسا اتکا، منی لوگا اتکا، منی ڈکا پترتگ و گوما عید مبارکی و حق پہلی ہاترا۔ یقیناً اے دیمیں مردما اے گپ پہ وتا مزنیں شان و شرپے سرپد بوتا کہ یک مردمے ء ہچو وہد و پند و سفر برتگ، منی گسا اتکا، منی میتگا اتکا، منی ڈکا پترتا و گوما حق پہلی کن۔ یقیناً اے رنگیں مہر بے دروریں مہر بوتگاں۔ بلے سائنسی دورا آ مردمے چونکہ کار باز بوتگاں، گڑا مردم گوں یکیں بٹن ء جنگا 100 مردم گوما حق پہلی کن۔ چہ جاہے کہ مردم درستاں بگندی، گڑا یکیں بٹن کہ سیکنڈانی تہا ہزاراں مردمانی گوما تو حق پہلی کنے، مردمارا وشتر لگی۔ مردار گوشداروکاں، سہبی کہ ما واب پاد کن، شپا چونکہ من وتی موبائل گیشتر نیٹا بند کناں، موبائل ہم گیشتر سائلنٹ کناں۔ تا نیٹا را کہ پچ کت، تا گپڑے دوست و ہمبلانی اے کلہ و پیغام واٹس اپ ء مارا سر بوتگاں، عید مبارکی داتا۔ بلے وہدے کمی ء ما انگتا آناں ریپلائی نہ کتا، بلے منی جہد ہمیش انت کہ ہر ہما مردمے کہ نزدیکی من آہاں ریپلائی مکناں، بلکہ آہاں فزیکلی بگنداں، گڑا دوچار بکپاں و عید وشیاں یکی دومی گوما بہر بکناں۔ ما ہما کلیں دوستانی، ما ہما کلیں گہارانی، ما ہما کلیں براتانی، ما ہما کلیں ہمبلانی لک لک منت واراں کہ آ ہم ہمے مشینی دورا ساہ کشگا ہاں۔ یقیناً آ ہم ہمے مشینی دورے انساناں، آ ہم مختصر جوڑ بوتگاں۔ اے ہم، بلے آ مہر تاجگی کہ استیں، آ مہر تازہی کہ استیں، آ دلانی تہا آ وڑا پشت نہ کپی، پرچا کہ مردمے فزیکلی گندگ و مشینی دورے میسج سرے یا واٹس اپ سرے حق پہلی و مئے جسمانی صورت یکی دومی گندگ و دوچار کپگ و حق پہلی توکا یقیناً سک باز پرک و سک باز تپاوت بیتیں۔ عید مبارک با ترا منی جانی، روچ شپ مبارک ترا منی جانی۔ عید مبارک با ترا منی جانی، روچ شپ مبارک ترا منی جانی۔ عید مبارک، عید مبارک، عید مبارک با ترا منی جانی، عید مبارک با ترا منی جانی۔ دنیا وشی یا بگنداتے، دنیا وشی یا بگنداتے، وتی ہمسراں گوں مدا بکنداتے۔ کولیگاں، کولیگاں پر تو من تئی نازانی، عید مبارک با ترا منی جانی، عید مبارک با ترا منی جانی، عید مبارک، عید مبارک، عید مبارک با ترا منی جانی، عید مبارک با ترا منی جانی۔ دنیا تہیگی و مہرنگ دلے دوست با ترا منی جانی، عید مبارک، عید مبارک۔ مڑاداریں گوشداروکاں، گوں خلیل شاہی تمپی ءَ مئے وشیں توار ءَ پروگرام کلکشان وتی گڈ سرا سر بوگا ایں۔ لوٹاں اچ شما موہ مہلت، چہ بانداتگیں پروگرام کلکشان منا بدی موہ۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ عید ءِ اولی روچ وش گوزات، دائم شات باتے، دائم بچکند شمے لنٹانی سرا تالان بیت۔ دنیا تہیگی و مہرنگ دلے دوست، یا تو مروچی آزاد دلے تو۔